مجاہد دا خاص کر، تے ساجد مووی والے دا وی میں زیادہ شکریہ ادا کریناں، اوندی محبت ساݙے نال ہے۔ جی کمال محبتاں۔ نا ویور تھئی ودی ہے، پچھو کیوں ساکوں اندر کونی نے ونڄݨ ݙتا۔ ݙیہدے پئے ہو سو شاید تساں اتھاں تے نہیں تاں سانبیا سٹوڈیو تے عنقریب میں کڑاکے دار سانگ آوݨ والا ہے۔ ونڄ کے اتھاں چیک کریسو، ساکوں اندر کونی ونڄݨ ݙتا۔ ساݙے نال ٻہوں وݙی زیادتی تھی ڳئی ہے۔ تے ہݨ میں ٻئی ڳالھ تہاکوں کیا آکھاں۔ پہلے اساں جھمر مار ݙتی تے توں تھک پئے، تھک بس۔ ویڈیو ݙکھائے ساکوں، ساݙی جھمر ݙکھائے، چیک کرائے سانبیا سٹوڈیو تے۔ السلام علیکم سنگت، میں ہاں بشیر لاشاری تے تساں ݙیہدے پئے ساݙا YouTube channel A S Saraiki T V. تے جنہاں ساݙا اڳے چینل سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ تے اس توں بعد شروع کریں اڄ دی مزیدار ویڈیو۔ اڄ ساݙی ویڈیو شوٹنگ ہے تے سنگر ریاض حسین سانبیا ساݙے نال ہن تے او تہاکوں وی ݙکھیندے ہیں۔ تے سامݨے سارے دوست کھڑن، صرف تیاری کریندے پئے۔ سامݨے سنگر صاحب اپݨی شوٹنگ دی تیاری کریندے پئے۔ سامݨے مجاہد اقبال شیخ، چیف انچارج سانبیا سٹوڈیو۔ روڈ دا کجھ خوبصورت منظر۔ سامݨے کیمرہ مین تے گانا شوٹنگ ہو رہیا ہے، سنگر ریاض حسین سانبیا۔ تے سامݨے مہر بلال تے وسیم کیمرہ پکڑی ٻیٹھن۔ سامݨے سارے کیمرہ مین آ ڳئے کالونی دے وچ تے اے کالونی دا کجھ منظر ہے پیا۔ سامݨے سنگر صاحب ہوݨی تے ایݙوں جناب عالی لالے ہوݨاں دی لوکیشن ݙیکھو۔ جی بلال بھائی۔ نال پہلے تاں تھئی ہے ٻہوں وݙی زیادتی، پہلے تساں ݙیہدے پئے سو ویڈیو تے، بہرحال ہݨ اے ہے کہ اللہ عزت رکھ ڳئے، کیونکہ ولا آ چکے ہیں کالونی دے وچ۔ ساݙے نال اے وی تھی ویندے رہندی ہے شوٹنگ دے وچ، ہیں کیویں استاد جی؟ بالکل جی، بالکل۔ فٹ نہیں؟ بالکل جی، فٹ۔ آؤ جی، آؤ۔ جی، کجھ شوٹنگ اتھاں تھی ڳئی ہے تے کجھ جیڑھی شوٹنگ ہے اساں ونڄ کے اڳاں کرݨی ہے۔ تے بس ہݨ چلدے پئے ہیں تے سامݨے بلال صاحب ہوݨی۔ سامݨے انچارج سانبیا سٹوڈیو۔ سامݨے نعیم بھائی جیڑھا ہے نا، کیمرہ مینی کریندا ٻیٹھے۔ سامݨے جھمر لڳدی پئی ہے۔ دوسرے بول تے، دوسرے بول تے۔ توں ادھر چلا جا، توں ادھر آ جا۔ تے جدوں کہے گا سوہݨیے توراں، تساں آپس وچ فوکس کرو بس۔ آ جا، ادھر آ جا۔ ٹپے میں جاؤ۔ سنگت، اساں موجود ہیسے سنگر ریاض سامٹیا کولوں تے انہاں کولوں پچھدے ہیں، اڄ انہاں دی ویڈیو شوٹنگ ہئی تے انہاں کولوں پچھدے ہیں کہ کیویں رہی ہے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ بھائی جان، کیویں حال ہے؟ الحمدللہ، بالکل۔ طبیعتاں صحتاں ٹھیک ہن؟ بالکل ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ جناب، تہاݙے پہلے وی ٻہوں ہٹ سانگ آ رہے ہن تے اڄ ولا تساں ہک سانگ ریکارڈنگ کیتا ہے تے ایندے بارے کیا آکھݨا چاہسو؟ بس اے گانا اڄ اساں شوٹ کیتا اتھے، جیندے وچ جناب ساݙے دوست مختلف جناب ہوݨی وی آئن، بلال تھی ڳیا، مجاہد شیخ حسین، انہاں دا تعاون، انہاں دی محبت، انہاں دی شفقت ساݙے نال ہے۔ تے اساں اڄ جیڑھا گانا اساں ریکارڈ کیتا ہے، شوٹ کیتا ہے، انشاءاللہ اے گانا اچھا گانا ہے، امید ہے کہ دوست پسند کرسن۔ کل وی اساں اے گانا شوٹ کر ڳئے ہیں مختلف جگہ دے اتے۔ تے او وی گانا اچھا ہے انشاءاللہ۔ ہݨ ہر ہفتے بعد انشاءاللہ ساݙا سانگ آسی، ہر اتوار 5 وڄے۔ جی، جیویں کہ پہلے وی کوئی ساݙے کولوں سنگر ہن تے او ٻہوں ہٹ تھین صرف دوستاں دی سپورٹ نال۔ تے جیڑھے دوست تہاݙے نال موجود ہن، اپݨا سامپیا سٹوڈیو دے انچارج مجاہد شیخو اور باقی دوست، انہاں دے بارے کیا آکھݨا چاہسو؟ سب توں زیادہ میں شکریہ ادا کرینا اپݨے دوست، میرا مووی مکسر جیڑھا ہے مجاہد شیخو صاحب، انہاں دی محبت، انہاں دا تعاون میݙے نال ہے۔ باقی وسیم بھائی، سارے جتنے میرے دوست ہن، جتنے میری سپورٹ کرن، میں ساریاں دا شکریہ ادا کردا ہاں۔ مجاہد دا خاص کر تے ساجد مووی والے دا وی میں زیادہ شکریہ ادا کرنا، اوندی محبت ساݙے نال ہے۔ جی، کمال محبتاں۔